جیندے گھر اچ جنج دا اٹا نہیں، کتھاں بجلی دے بھر بل سڳدے۔ واہ واہ۔ جیندے گھر اچ جنج دا اٹا نہیں، کتھاں بجلی دے بھر بل سڳدے۔ ہر خواہش کنوں دل قاصر ہس، خودکشی تیں کر دل سڳدے۔ آوے نندر تاں چھرکیاں آندیاں نس، بے لذتا نہ کر گھل سڳدے۔ پر مزدور دا تختہ ایں چاتئی، نہ رو سڳدے نہ کھل سڳدے۔ ہائے ہائے۔ میں پچھداں کوئی جواب ہے جو کیا ݙتئی غریب کوں؟ ہائے ہائے۔ جتھاں وی تیݙا ہتھ پھریے ٻلہا ݙتئی غریب کوں۔ ہائے۔ توں سوچ تیݙے دور وچ اے خودکشی تے جڑ ڳئے۔ ہئی حیف ایں مقام تیں پچا ݙتئی غریب کوں۔ اور انسانیت دے روپ وچ درندگی لکائی ودیں، اے اپݨا اصلی روپ وی ݙکھا ݙتئی غریب کوں۔ ہائے۔